آداب ناظرین، خبرن ہن بلٹن ہیت حاضر دستاب کرو خاص خبرو ست وزیر اعظم نریندر مودی سند دس ستم راج سینا کت بات دستلاب کت بات من نمتن ملکن ہند زہت دہ لیڈر شریک مرکزی وزیر مملکت ڈاکٹر جتندر سنگھ سند ورملک دور ضلع من ہزک ترقیتی سکیمن ہز عمل آوری سام صحت کس مرکزی وزیر سند ون سرکار ملک من ملیریا تو ٹی بی نیال گالنے خاطر اکس وسیع منصوبس پہ کام لگت تو انت بھارت ابھیان کس دومس مرحلس چور وری مکمل ون خبر تفصیل سان وزیر اعظم نریندر مودی تل آج نو دلی اندر ستم راج سینا کت بات دس ات من یورپی کمیشن صدر خاص مہمان مختلف ملکن ہند واریہ سابق وزیر اعظم تو دویم سرکرد لیڈر تھی ات کت بات من شرکت کران یہ روز ترین دہن تام جاری راج سینا کت بات من سپدن تقریباً اخت اجلاس یمن من نمتن ملکن ہند زہت دہ لیڈر تقریر کران یہ جغرافیائی سیاسی تو جغرافیائی معاشی معاملن متعلق بھارت اک اہم کانفرنس تو یہ وری زا شرہ پہ پریت وری منعقد سپدان ات کثیر ملکی کانفرنس من عالمی برادری بت اہم معاملن پہ زون دن پریت وری مختلف بین الاقوامی پالسی معاملن متعلق اتواس پہ تبادلہ خیال باپت پالسی کاربار میڈیا تو سول سوسائٹی شعب کن سرکرد لیڈرن نو دلی ان دعوت دن آبزرور ریسرچ فاؤنڈیشن چہ خارجہ وزارت سند اتواس ام کانفرنس ہز میزبانی کران مرکزی سرکار کے سپیشل آؤٹ ریچ پروگرامس تحت کور مثالی ضلع پروگرام کے حوالے ترقیتی منظر نامس جائزہ ہن کے غرض آز سائنس تو ٹیکنالوجی ہند مرکزی وزیر مملکت ڈاکٹر جتندر سنگھن ورملک دور یہ دوران تمو افسرن ست اکس میٹنگ دوران ضلع من عملہ مختلف سکیمن ہند جائزہ ہوت ات موقع پہ کور ورملک ڈپٹی کمشنرن اکہ پاور پوائنٹ پریزنٹیشن دس مثالی ضلع پروگرامس تحت مختلف سیکٹرن من حاصل کرنے آمت پیش رفت کارکردگی ہند خلاصہ پیش تمو وون زراعت ابھی وسیلن صحت تو تغذیہ سکل ڈیولپمنٹ تو دومین واریہن سیکٹرن من حاصل کرنے آمچن کامیابین ہن ذکر کران بہتر حکمرانی نظام بہتر تال میل تو رقم خرچاونس من احتساب تو شفافیت سی سکیمن تو پروگرامن ہند جان نتیجہ برو کن وزیرن دیت مثالی ضلع پروگرامس تحت حاصل کرنے آمت پیش رفت تعریف کران افسرن پہ زور تم گھن مزید سکت محنت سان کام کریں یت زن مثالی ضلع پروگرام کے حوالے ورمول ملکس من اکہ مثالی ضلع رنگ وتلے ڈاکٹر جتندر سنگھن کور پتہ ورمول جی ایم سی یک دور یت دوران تمو کالج کس کام کارس جائزہ ہن علاوہ کالج کن سٹاف ممبرن تو دومس عمل ست کت بات کر کالج پرنسپلن تھو کالج درجہ بڑھانے ست سم واریہ مطالبہ وزیر برو کن مرکزی سرکار طرف شروع کرنا آمت جل جیون مشن کن سانبا ضلع کس پلی علاقہ من گھر گھر نلکہ آب وات پروگرام پور کر آمت جل جیون مشنس تحت آو پلی علاقہ من اکھ تیتی کروڑ روپیے ہند لاگت آ فلٹریشن پلانٹ تعمیر کرنے یل زن علاقہ من اک ٹیوب ویل تنہ آو یت اکس گھنٹس من شے ساس گیلن آب کھالنچ توس چھے جل شکتی محکمن بنو ترہ ساس گیلن صلاحیت واجن اک آب ٹینکی تہ یم سی مقامی آبادی چن آب وات آو امی علاوہ آئی لکن صاف آب پرکھاونچ تربیت تن صحت مرکزی وزیر منسوخ مانڈویان وونمت سرکار ملک من ملیریا تو ٹی بی بیماری نیال گالنے باپت اکس وسیع منصوبس پہ کام کران تمو وون سرکار زاس ترہس تام ملک من ملیریا نیال گالن نشان طے کورمت نو دلی اندر ملیریا روٹ کرنے کس عالمی دہس پہ اکس تقریب پہ بولا وون وزیرن ان والن دہن من کر صحت وزارت ٹی بی تو ملیریا نیال گالن نشان حاصل کرنے باپت اک وسیع مہم شروع وزیرن وون ملکس من زاس پندہ پتہ ملیریا ست متاثر کیسن من شیشیت فیصد گراوٹ آمت یل زن ام ست مرن والن ہند تعداد کنشیت فیصد کم سپدمت وزیرن وون ملکس من یہ جلدی ملیریا نش بچاؤ خاطر ویکسین تیار کرنے تو ات پہ تحقیقی کام جاری درست ملکس من ٹیکہ کاری مہم تحت ونس تام اکھت تو ستشیت کروڑ اکستھ لچھ پٹھی کرونا ویکسین کرنے آمت صحت وزارت وونمت پتمن ٹوہن گھنٹن دوران آئے ترے لچھ چوہٹ ساس ویکسین کرنا آ دوران چھ زاس پانچ ہتھ اکتجی کرونا کیس برو کن آمت ملکس من ونکس شرہ ساس پانچ ہتھ زتوہ کرونا مریض زیر علاج ملکس من صحت یابی ہند شرح ارنمت اشریہ ست پانچ فیصد
اُنت بھارت ابھیان کس دوس مرحلس آز ثور وری مکمل سپدمت گامی ترقیتی عملی من تبدیلی ہند نظریہ ہیت زاس اردہ اندر ازکی دہ امہ ابھیان دم مرحلہ شروع کرنا آمت یہ تعلیمی وزارت سند اک سرکرد پروگرام یمک مقصد بڑ تعلیمی ادارہ کم از کم پانچن گامن ست منسلک کرن یوت زن یم ادارہ زانکاری تو معلومات استعمال کرت یمن گامن ہند لکن ہز معاشی ترقی تو سماجی پاپرجی خاطر کام کرت ہکن سکیم ہندس دمس مرحلس مز شہ ہت تو پانچ ادارہ چارن آمت یمن مز ترے ہت تو تروہ تکنیکی ادارہ تو زہ ہت تو دنمت غیر تکنیکی ادارہ پی ڈی پی چہ صدر محبوبہ مفتی وونمت اکس تتھس وقتس مز یل زن بکول تہند ملکس اندر اقلیتن پہ بلڈوزر چلاونے یوان چھ وزیر اعظم نریندر مودی سن جموں کشمیر کے نوجوانن بہتر مستقبل فراہم کرنے کو بعد چھ صرف اک مزاق سری نگر اکس پریس کانفرنس مز بولا وون محبوبہ مفتی زشرین لکن چھن وزیر اعظم نریندر مودی یس نش کھا ومید زہ کیا شہلاوشرین اتھ تمو وون وزیر اعظم تل جم کس دورس دوران تمن پروجیکٹن دس یمن گوڑے پتم سرکارن دس تلمت اس تمو وون زکین چھشرین نوجوانن بہتر مستقبل دن وعدہ کرنے تو بیان یمن نوجوانن پبلک سیفٹی ایکٹ تو غیر قانونی سرگرمین متعلق ایکٹ لاگنے پردیش کانگریس طرف آئی آز جمع سارے مذہبن اخ دہ مجلس منعقد کرنے یت مز جموں کشمیرس اندر امن تو بھائی بنتی باپت اہی کرنے آئی مجلس مز کر پردیش کانگریس صدر جی اے میر تو دمو لکو شرکت جی اے میرن وون ات موقع پہ زلکس آز کل نفرت چی سیاست تو سیاسی انتقام گیری نال وولمت یم سی ملکک جمہوری تو سیکولر ماحول چھلی چھلی گومت چھو نیشنل کانفرنس پارلیمنٹ ممبر حسین مسعودین آج پرچار وسیلن ہند نمائندن ست کت بات کر وونمت جموں کشمیر لک ونکین رنگ رنگ مشکلات مز ہین آمت یم سی ٹاکار ننان جموں کشمیرس متعلق کرنے تمام سرکاری دعوی نن گر تمو وون جموں کشمیرس مز لک بجلی گاش تو چناب نش تن محروم تمو وون بجلی محکمس پزہ مہسیامس دوران کم از کم سحرس افطارس تو تروی نماز وز بجلی گاش یقینی بناون اما پوز تم امی وز گوٹ کر سی پی آئی ایم لیڈر ایم وائی تحریکم ایل جی انتظامیہ طرف ڈیلی ویجرن روزیانس مز فی دہ پانچ ستھ روپیہ ہریر کر اخ مزاق قرار دیتمت تو وونمت درجر کس یت دورس مز ڈیلی ویجرن فی دہ ترے ہتھ روپیہ دین سراسر نا انصافی تمو وون مختلف محکمن مز کام کر ساس واٹ ڈیلی ویجر پزہن مستقل کرن تو تہندس روزیانس مز معمولی ہریر کرت آو تمن نن پھول تھوت مزاق کرنا ضلع ترقیتی کونسل کپوارک وائس چیئرمین کور آز راج بھون جمع لیفٹنٹ گورنر منوج سنہا ست ملاقات تمو کور کپوار ضلع چن ترقیتی ضرورتن تو لکن بت مسلن تو مشکلات ہند حوالہ اک تفصیلی یاداشت ایل جی انتظامیہ پیش ایل جی این کر تہند طرف تلنے آمت مسلن ہند حوالہ یقین دہانی زم انزراونے باپت ان جلدی قدم تلنا شوپین ضلع کس زان پور علاقس مز چونٹ باغن مز پن وتھر ثمن چی بیماری بی اکہ پھر کل کوڑمت یت صورت حال نظر تل تھوت زراعت محکم چی انفورسمنٹ ونگی یہ بیماری کاپی رٹنے باپت اخ بیداری کیمپ لوگمت کیمپس دوران آئی یہ بیماری کاپی رٹنے کین طور طریقن ویچنائی کرنا شوپین کے ڈپٹی کمشنرن ہیچ آج ضلع ہسپتال گچھت ات بیمارن دستیاب سہولتن تو خدمتن سام تمو کر مختلف وارڈن مز گچھت بیمارن تو تیماردارن ست مختلف سہولتن متعلق کت بات تمن ہسپتال دویم حاکم تہ ست ڈل جھیل صفائی کرنچ مہم چھ جاری آز اس ڈلس صفائی کرنک پندہم دہ صفائی مہم اس لیفٹنٹ گورنر منوج سنہا نویم اپریل دسلاب کورمت ہیلتھ محکمک ڈائریکٹرن نیو اکس ٹیمس ست ڈلس صفائی کرنچ کامہ مز حصہ ات موقع پہ وون تمو ڈل سون قومی اثاث تو یہ صاف تھونس مز پہ سارے پن کردار ادا کرن گاندھی میموریل کالج کیو طالب علموں تہ نیو ڈلس صفائی کرنچ مہم مز حصہ کولگام کس فرسل میڈیکل بلاکس مز آو کجر گامس مز اکہ ہیلتھ مالک سنز کرنے کیمپس تل کولگامک سی ایم او ان دس آ دوران آو بڑس تعداد مز بیمارن ہند طبی جانچ کرنے علاوہ تمن مفت دوا تہ دن صحت محکم کیو اہلکارو کور ات موقع پہ لکن باندھ باندھ زم گھن صحت محکم طرف چلاونے سکیمن ہند فائدہ تلن صحت محکم طرف آو آز ضلع کین بڈگام ضلع کین وہب پور خان صب ماگم تو سویبک
میڈیکل بلاکن من طبی مٲلن ہند سنز کر واپور سویبوگ منعقد سپد مس طبی مٲلس تل اے ڈی سی ین دس ات موقع پہ آو درجن واد بیمارن علاج معالجہ کرنے علاوہ مفت دوا تہ فراہم کرنا باقی خبر افطار پت کینسر سوسائٹی آف کشمیر کینسر سے جوجھ رہے غریب اور نادار مریضوں کے لیے مفت علاج و معالجے کا منفرد مرکز آپ کے صدقات خیرات اور زکوٰۃ کا مستحق اور معتبر ادارہ آپ اپنے رقومات ہمارے اکاؤنٹ نمبر SB 6000 جے کے بینک ریزیڈنسی روڈ میں جمع کر سکتے ہیں یا ہمارے دفتر واقعہ لال نگر چاند پورہ تشریف لائیں سری نگر اور مضافات میں روزہ کھولنے کا وقت ہو گیا ہے افطار کیجیے اللہم لتوفوت وذکا آمنت وعلیک توکلت وعلا رزقک افطرت سی آر پی ایف چہ اکھ ہتھ تہ شُستھ میں بٹالین طرف آو آز کنزر اکہ طبی کیمپک سنز کر یتھ دوران درجن واد مقامی لکن ہند طبی جانچ کرنے آو تو تمن مز مفت دوا تہ بگر ات دوران آو سی آر پی ایف چہ اکھ ہتھ تہ تری شیت میں بٹالین طرف تہ پلوامہ خون اتی رنگ دن کے اکہ کیمپک سنز کر کیمپس دوران دیت بٹالین ہندو افسرو تو اہلکارو خون اتی یو زن ضرورت وز سہ حاجت مندن دن ہکے ایس ٹی سی بی ایس ایف طرف تہ آو لل دید ہسپتال سری نگر کے اتواس خون اتی رنگ دن کے اکہ کیمپک سنز کر ات موقع پہ دیت بی ایس ایف کشمیر فرنٹیر آئی جی این تو فورس کیو دویمو افسرو تو اہلکارو خون اتی کشمیر یونیورسٹی ہند سٹوڈنٹس ویلفیئر محکمہ طرف آو اکس ہفتس تام چلن والے اکہ ٹیلنٹ ہنٹ سنز کر ات فیسٹول تل یونیورسٹی ہند ڈین ریسرچ پروفیسر ارشاد احمد ناو چون دس یل زن یونیورسٹی ہند رجسٹرار ڈاکٹر نثار احمد میر ات موقع پہ مہمان زی ویکار سند حیثیت موجود اش فیسٹول کے گڈنک دہ آو حسن اذان مقابلن ہند سنز کر یل زن ین والین دون دہن مز حسن نعت تو حسن قرات مقابلن ہند سنز سپد جموں کشمیر سرکارن انت ناگ ضلع کس برینٹی دیالگام علاقس من بنیادی سہولتن خاص پاٹ چون لائق صاف آب فراہم کرنے خاطر نبارڈس تحت سکیم شروع کرم جل شکتی محکم کن حاکمن ہند ون علاقس من چناب چہ ویسی پہ قوبو پراؤنے باپت یم قدم تلنے سمندری فوج کن کمانڈرن ہز گڈنچ کانفرنس نو دلی من شروع گمز دون دون ات کانفرنس من کرن سمندری فوج کمانڈر اہم سمندری معاملن پہ تبادلہ خیال تو ست یہ بہل پائی سرکاری اہلکارن ست کت بات کرنے کانفرنس من بچاؤ وزیر راجناتھ سنگھ تو خارجہ وزیر ایس جے شنکر سمندری فوج کن کمانڈرن ست کت بات کرن ول زراعت تو کملن ہز بجائی ہز وزارت ازکہ پہ کسان باغیداری پراتھمکتا ہماری مہم ہند سنز کر اس یم رتس ترمس تاریخس تام جاری روز مختلف وزارتن تو محکمن ہند اتواس آزادی ہندس امرت مہا اتسوس تحت امہ مہم ہند سنز کر آمت زرعی تحقیق تو تعلیم ہند محکم کر پریت اکس کرشی وگیان کیندرس من کرشی مولک تو قدرتی کھیتی باڑی متعلق نمائش ہند سنز موسمیات محکم چہ پیشن گوئی مطابق پگہ شام تام کشیر من کن کن جائے رد لو پینک امکان سری نگر اسس دکھ زیادہ خود زیادہ درجہ حرارت زتو اشریہ ژور ڈگری سیلسیس تو رات سن کم کھت کم درجہ حرارت بہ اشریہ زو ڈگری سیلسیس جمعہ دکھ زیادہ خود زیادہ درجہ حرارت ستر اشریہ اکھ ڈگری تو رات سن کم کھت کم درجہ حرارت ژوہ ڈگری سیلسیس ریکارڈ کرنے ات سات واتو خبرن ہند یہ بلٹن تہ اہن مزید خبرن ہز تفصیل زاننے خاطر ہو تھی سون ٹویٹر ہینڈل تو فیس بک پیج لاگ ان کرت امہ علاوہ خبر یوٹیوب چینل پہ لائیو تہ وچنہ فی الحال دیو اجازت خدا حافظ